اوهان کي اپڊيٽ ڪندا هلون، اهم خبر آهي، اسلام آباد هاء ڪورٽ نيب ترميمي آرڊيننس خلاف درخواست تي وفاقي حڪومت کي نوٽيس جاري ڪري جواب طلب ڪري ورتو آهي. بلڪل ناظرين، chief justice Islamabad high court justice Athar Minallah NAB ترميمي آرڊيننس خلاف درخواست تي ٻڌڻي ڪئي آهي. عدالت وفاقي حڪومت، سيڪريٽري قومي اسيمبلي، سيڪريٽريٽ سينيٽ ۽ قانون واري وزارت جي سيڪريٽري کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن. اوهان سان خبر شيئر پيا ڪيون، اسلام آباد هاء ڪورٽ نيب ترميمي آرڊيننس خلاف درخواست تي وفاقي حڪومت کي نوٽيس جاري ڪري ڇڏيو آهي جڏهن ته جواب طلب ڪيو ويو آهي. اوهان کي آگاهه ڪندا هلون، اهم خبر آهي، اسلام آباد هاء ڪورٽ نيب ترميمي آرڊيننس خلاف درخواست تي وفاقي حڪومت کي نوٽيس جاري ڪري جواب طلب ڪري ورتو آهي. Chief justice Islamabad high court justice Athar Minallah NAB ترميمي آرڊيننس خلاف درخواست تي ٻڌڻي ڪئي آهي. عدالت وفاقي حڪومت، سيڪريٽري قومي اسيمبلي، سيڪريٽري سينيٽ ۽ قانون واري وزارت جي سيڪريٽري کي نوٽيس جاري ڪري ڇڏيو آهي. عدالت ايندڙ ٻڌڻي تي اٽارني جنرل کي معاونت لاء طلب ڪري ورتو آهي.